بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع ہما مردمانی متعلقہ انت کہ آیانی گورا عذر ہست کہ آ ماہ رمضان المبارک تہا دپچ بباں۔ یک عذری وجہ چی معذور انت بیچارگ، پدا ہمے عذر وجہ چی ماہ رمضان مبارک تہا آ روچگ نہ دارنت و دپچ بنت۔ تو وہدے کہ رب العالمین سبحانہ و تعالی ماہ رمضان المبارک فرضیت قرآن پاک تہا ذکر کو، پدندا رخصت رب العالمین سبحانہ و تعالی بیان کو، ہما کہ معذور انت، انکرا عذر ہا، اشانی واسطہ جائز انت کہ اے دپچ بباں، لیکن پد رندا اے وتی ہمے روچانی بدلہ دارنت۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا آمدکا لہتے قسم مردماں کہ آ ماہ رمضان المبارک تہا دپچ بنت، پرچا کہ آ معذور انت، آ انکرا عذر ہا۔ تو اولی ہمشیں کہ آ ماہ رمضان المبارک تہا آیا اجازت ہا کہ آ دپچ بہ بی، آ مریض انت، بیچارہ بیمار انت۔ رب العالمین سبحانہ و تعالی ہما انسان کہ مریض انت، رب العالمین سبحانہ و تعالی رخصت داتگ۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنی، فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر۔ ماہ رمضان المبارک داخل بیت، یک انسانی مریضیں، بیچارہ بیماریں، روچگ داشت کت نکا، آ دپچ بی، لیکن پد رندا وتی آ قضا و بدلاں داریت۔ اور دومی قسم مردم کہ آیانی واسطہ جائز انت کہ آ ماہ رمضان المبارک تہا دپچ بباں کہ آیانی کرا یک عذر آہا معذور انت، مسافر انت۔ ہما انسان کہ سفر کن، سفر حالتا انسان واسطہ جائز انت کہ آ دپچ ببی، لیکن ماہ رمضان المبارک چہ رند پندا اشیا وتی بدل دارگی انت، ہمینچو روچا ای دپچ بی، اشیا پدا ہمینچو روچانی بدل پر بنت۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنی، فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر۔ و سیمی قسم مردم ہمایاں کہ ماہ رمضان المبارک تہا دپچ انت و معذور انت، ہما مردم کہ عمرا مزن انت، کماش انت، روچگ داشت نکناں، آیانی سرا روچگ دارگ یک مشقتے، تو اے دپچ بنت اور ہر یک روچی جاگہا یک مسکین ورگ وارینا۔ حتی ابن عباس رضی اللہ تعالی عنہما صحیح بخاری صحیح مسلم تہا ارشاد فرمائنی، رب العالمین سبحانہ و تعالی قرآن پاک ای آیت ذکر کنت، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين۔ گوشی ای آیت کریمہ نسخ نہ بیتا، منسوخ نہ انت، لیکن ای کئی حقا انت؟ ہما مردین آدم و ہما جنین آدم کہ عمرا مزن انت، کماشاں، روچگ داشت نکناں، ای ہر یک روچی جاگہا یک مسکین ورگ وارینن۔ حتی انس بن مالک رضی اللہ تعالی عنہ وتی زندگی آخری حصہ ءَ وہدے کہ مزن بیت، عمری ہم ماشاءاللہ سک باز ای صحابی جلیل 100 سال چہ گیشتر بیتگ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ واسطہ دعا لوٹتا علیہ الصلوۃ والسلام۔ تو شاید ہمشی وہدے کہ وتی زندگی آخری حصہ ءَ ای صحابی جلیل وہدے کہ مزنا اور اشیا روچگ داشت کت نکو، تو اشیا ہر یک روچی جاگہا یک مسکین ورگ وارینتگ۔ صحابی جلیل حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ۔ اور چارمی قسم مردم کہ آیانی واسطہ جائز انت کہ آ ماہ رمضان المبارک تہا دپچ بہ بنت و پد رندا وتی ہمے روچانی بدلا دارنت، ہما جنین آدم کہ حمل حالتا انت و ہمے وڑا ہما جنین آدم کہ وتی چکا شیر میچینیت، آیا شیر میچیں چکے ہا، اے دوئینانی واسطہ جائز انت کہ اے ماہ رمضان المبارک تہا انگا ضرورت بی، انگا اے حاجت مند بیتاں کہ اے دپچ بباں، اشانی واسطہ جائز انت کہ اے دپچ بباں و ماہ رمضان المبارکا چہ رند پدا ہمے روچانی بدلا دارنت۔ انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سنن ابی داؤد، سنن ترمذی، سنن نسائی، سنن ابن ماجہ حدیث تہا ارشاد فرمائیت علیہ الصلوۃ والسلام۔ اور راجح قول علماء کرامانی ہمیش انت کہ ہما جنین آدم کہ حمل حالتا انت تو ہما جنین آدم کہ آیا شیر میچیں چکے آ وتی چکا شیر میچینیت، اے دوئیں انگا ماہ رمضان المبارک تہا دپچ کہ بیتاں، پد رندا ماہ رمضان المبارکا چہ رند فقط ہمے روچانی بدلا دارنت۔ دگہ اے کفارہ دگہ اشانا پر نی۔ علماء کرامانی راجحیں قول مطابقا، واللہ اعلم، معنی کہ اشانا دگہ مسکین ورگ وارینگی نہ انت، فقط ہمے وتی بدلاں دارنت بس۔ و ہمے وڑا پنچمی قسم مردم کہ آیانی واسطہ جائز انت کہ آ ماہ رمضان المبارک تہا دپچ بباں، اے ہوں جنین آدماں تعلق داری، ہما جنین آدم کہ وتی عذر شرعی تہا انت، انچو کہ بلوچ گوشناں کہ بیمار انت یا کہ انا ہما نفاس حالتا انت، مطلب حمل حالتا بیتا و بندہ چکے آرتگے۔ عربی تہا گوشنتے الحائض والنفساء، ہمے جنین آدم کہ وتی بیماری روچان تہا انت یا کہ انا ہما جنین آدم کہ نفاس حالتا انت۔ علماء کرامانی اجماع انت کہ اے ماہ رمضان المبارک تہا روچگ ندارنت، اے دپچ باں، لیکن ماہ رمضان المبارکا چہ رند پدا وتی ہمے بدلاں دارنت، پدندا وتی ہمے بدلاں دارنت۔ و ششمی قسم مردم ہمشیں کہ یک انسانے وتی روچگا پروشیت، یک حاجتی واسطہ۔ حاجتا چی مراد؟ یک انسانی جانا، یک انسانی بچارینیت۔ یکی تو گندے دریا، مثال کے طور پر علماء کرام ذکر کنن کہ دریا بکگا انت، یکی خدا نواستہ لوگ بن گپتا، یکی لوگ کپتگ، نی تو لوٹے آئیے کمک کنے، اور تو روچگے حالتا ئے، لیکن تو آئی کمکا کت نہ کنے، پرچا کہ تئی جند نی کمزور انت۔ لازم تو وتی روچگا پروشے، دپچ بے، رندا نی تو آئی کمکا کت کنے۔ ادا نی علماء کرام گوشاں، اے یک حاجتے، یک ضرورتے، انسان واسطہ جائز انت کہ انسان ضرورت حالتا، انگا حاجت بی، ضرورت حالتا انسانی وتی روچگا پروشیت، و دے یک مسلمان یہ کمکا کنت۔ انچو کہ میں مثال داتگا کہ انگا یکی دریا تہا بکتا تو ای کمکا کنے، یکی خدا نواستہ لوگ بن گپتا تو یہ بچارینے، و ہمیں وڑا کہ لوگ کپتگ، تو ای انسان واسطہ جائز انت کہ وتی روچگا پروشی تاکہ آ انسان کمکا بکاں۔ لیکن ماہ رمضان المبارکہ چہ رند پندا اشیا ای روچ بدل دارگی انت۔ گوئی آخری مسئلہ گوں وتی مرچی موضوع ہلاس کننت۔ لہتے مردم جست کن کہ گوشی ما ماہ رمضان مبارک تہا کارا انت، بری بری موسم گرم بی، بری بری گرماگا رمضان بی، تو گوشاں کہ آیا مے واسطہ جائز انت کہ ما وتی روچگا بپروشیں یا کہ نہ ما دپچ ببیں، پرچا کہ ما کارا انت؟ تو شی جواب ہمیشی دا شیخا ہم ذکر کتا کہ جائز نہ انت یک انسانی کار بہانہ گوشی ما وتی روچگا پروشاں کہ نہ ما دپچ باں۔ انگا یکی کار اے وڑا انت، گڑا شیخ گوشی بہتر ہمشی کہ آ وتی کارا شپا بکنت، روچے مکنت۔ الا انگا یک انسانی مریض تو ای واسطہ جائز انت کہ آ دپچ ببی، پرچا کہ ای کرا عذری ہا۔ لیکن یکی گوشی ما وتی روچگا پروشاں کہ ما وتی کارا برداشت کنگا نہ ہاں، گرم انت، اے واللہ اعلم جائز نہ انت۔ اے انگا انسان دراہ و سلامت انت، اے انسان واسطہ جائز نہ انت کہ انسان اے وڑا بکن۔ و باید ہمشی کہ انسان وتی روچگا بداریت۔ و ما ہم گوشیں ہما مردماں کہ کمپنی اش ہستاں، مردم آئین دستان چیرا بچارا کارا انت، ایش مے براتاں شان سرا ظلم مکنے اے مبارکیں ماہ تہا، تاکہ رب العالمین سبحانہ و تعالی شما سر رحم بکنت، شما ہم رب العالمین بندیں سر رحم بکنے، آئیں تکلیف مکنے ماہ رمضان مبارک تہا۔ تو اے بہرحال مے مرچگیں موضوع ہما مردمانی بابتا کہ آئینی واسطہ جائز انت کہ آ ماہ رمضان مبارک تہا دپچ بباں، یک عذری وجہ چی آئین کرا، یک عذری ہا معذور انت، لیکن پندا وتی بدل اشان دارگی انت۔ ہما روچاں کہ اے دپچ بیتگاں، پدا ہمے روچانی بدلا دارنت، یا کہ انا کماشاں، پیریناں روچگ داشت نہ کننت، تو انچو کہ ما ذکر کتگا کہ آ ہر یک روچی جاگہا یک مسکینے ورگ واریننت۔ دعا انت کہ رب العالمین سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات و ہمے رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتان سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.